بیا۔ ما درستاں چہ پیش ما دزبندی کناں واجہ حسن علی حسن ءَ کہ آ بیت واجہ مراد ساحر ءِ زند ءُ آئی ہزمتانی سرا وتی دریں دانکاں مئے دیما پیش بکن۔ حسن علی حسن۔ برجمیں دیوان ءِ مڑاداریں مردماں، واجہ اسحاق خاموش، ہارون شیخ صاحب، عزیز جان ءُ دیما نشتگیں مئے واجکار رمضان بلوچ صاحب، عیسیٰ بلوچ صاحب، اصغر علی آزاد، ظفر صاحب، آصف صاحب، مدتی ءَ پد کہ استیں گلیمار ءِ تہا یک برے پدا مئے سنگتانی جہد ءُ کوشست ءَ واجہ مراد ساحر ءِ نام ءَ دیوانے برجمینگ بیتہ۔ باید ہم ہمشیں کہ ہر سال ءَ ما واجہ ءَ یاد بکنیں۔ آئی ءِ گوشتگیں دانک، آئی ءِ داتگیں کلوہ باید ہمشیں کہ راج ءَ ءُ اسپیشلی نوکیں پدریچ ءَ سر بہ بیت۔ بلے دزگٹیاں، دگہ معاملاتاں، دگہ مجبوریاں کہ ہر سال ءَ بلکیں اے وڑ ءَ برجمینگ نہ بیت دیوان۔ بلے جہد ءُ کوشست ہمشیں کہ کم از کم دگہ اگاں یک جاگہ مراد ساحر یاد کنگ نہ بیت، گڑا کم از کم گلیمار ءَ استاد انور بلوچ، مراد ساحر، ظفر علی ظفر، عبدالغنی نقش، انچیں لہتے نام استاں مزنیں کہ آہانی ساہگاں انچو کہ رحمان گوشگ ءَ ما رستاں مزن بیتگیں۔ یقین بزانیں کہ منی واستہ باز مشکلیں کارے۔ مراد ساحر ءِ ازم ءِ تپاسگ ءُ آئی سرا گپ جنگ، آئی ءَ را گشینگ، آئی ءِ شاعری ءَ را ہما حد تک سرپد بیگ، آئی ءِ فکر ءَ را درانگاز کنگ منی واستہ مشکلے۔ ہاں، یک ہما یک محبتے، یک مہرے گوشت کنے، یک عشقے کہ ساحر ءِ بابت ءَ ما یک رندے ما کہ کوئٹہ ءَ رواں گڑا کہ واجہ شاہ کہ مئے شاہ صاحب کہ استیں، شاہ صاحب ءَ گڑا ما ضرور ملاں۔ شاہ محمد مری صاحب ءَ۔ گڑا ما یک رندے شتگ اتاں، من گوشتگ ات کہ واجہ ما تئی کرا زانے چیا کایاں؟ گوشی چیا کایاں؟ ما گو ما یک ٹیمے بیتا کراچی تہا کہ استیں مئے کرا بہار بیتا مردمانی، لالا رحیم، لالا رند کہ استیں زندگ بیتا، رحیم بخش آزاد بیتا، یوسف نسکندی صاحب بیتا۔ وہدے ما بے تاہیر بیتگیں، گڑا شتگیں ہمشانی کرا نشتگیں، شانی گپ گوش داشتگاں، مئے دلا گڑا تاہیر گپتا۔ تو کراچی توکا کہ استیں ما نی چشیں مردم نہ گندیں کہ ما کجا برویں، کئی کرا برویں۔ گڑا شاہ صاحب ءَ منا چو بزگی چارت، منا گوشی، تو وتی تشفی واسطہ منی کرا و کائے، بلے مسئلہ منی کہ من کجا برواں؟ گوشی، ما کہ استیں ہرچ یک شنبے روچا عبداللہ جان جمالدینی صاحب ءِ کرا شتگاں و آئی ءِ دانک، آئی ءِ گپ، آئی ءِ خیالات کہ استیں اشکتگاں۔ مراد ساحر یک ہمے وڑیں کردارے کہ ما وہدے آئی ءِ کشا نشتگیں، ما تاہیر گپتگ، مارا تشفی رستگ۔ ما بازیں چیزے چرائی ءَ سکتا۔ آئی ءِ شخصیت، آئی ءِ مزاج، آئی ءِ فکر ہمینچو بلند و بالا بوتا کہ آئی ءِ گپ جنگ مئے واسطہ کافی بوتا۔ ما بازیں چیزے چرائی ءَ در برتا۔ آئی ءِ فکر ءَ چے، آئی ءِ عمل ءَ چے۔ من مختصراً یک چیزے دو دانک ما نبشتہ کتگاں۔ ما شمئے دیما پیش کناں۔ اے یک انچیں چاگردے کہ ترس ءِ مانشانتگیں جمبرانی ساہگ ءَ وتی منشا و تب ءِ حساب ءَ ساہ ہم زرت نہ کنت۔ یک انچیں بے قراریں موسمے کہ مردم تاہیر گپت نہ کنت۔ دل بوگ نیارنت، فکر ستکگ و سنچ ایر جیگ انت۔ ہمے موسم ءَ مراد ساحر ودی بیت۔ اگاں نہ، مراد بخش 1932 ءَ پہ مکران ءِ پدمنتگیں دمگ نگر ءِ گونڈیں میتگ سیچی ءَ ملا رحمت ءِ لوگ ءَ ودی بیتگ۔ کسانی ءَ وتی کہول ءِ ہمراہی ءَ کراچی ءَ کئیت، قرآن شریف و مذہبی علم ءَ چہ وتی لوگ ءَ دربرگ ءَ پد سرکاری اسکولیا سئے جماعت دربارت و زند ءِ جنجال و گژن و واری ءِ شہمات کنگا کار و روزگارا درکئیت۔ چہ ہمدا کسہ بندات بیت کہ من بندرا چہ بلے ہستتاں مسلمانے۔ من بندرا چہ بلے ہستتاں مسلمانے، زیان ستک منی کافریں گمانا کت۔ ہمے کافریں گمان ساحر ءَ یک انچیں جاہ و مقامے سر کنت کہ منی وڑیں ہچ مزانتیں نودربرے سرجمیں زند ءَ آئی ءِ فکری بالادا پاست نہ کنت۔ ہست آٹیگ کیا پاسیت تئی بالادا؟ ہست آٹیگ کیا پاسیت تئی بالادا؟ برز بیتگ کہ سرے پاگے ڈگارا کپتگ۔ باز واجہ سنگت گوشنت کہ افسوسی گپے ما مراد ساحر نہ دیتگ۔ منی پسہ دائم ہمیش انت کہ ساحر ءِ فکرا بوان کہ شعری دروشما شمئے دستان انت، پرچا کہ ساحر گفتار و کردار ءِ مزنیں منوگرے بیتگ۔ و ساحر ءِ گفتار و کردار یک بوتگ انت۔ ساحر ءَ کردار ءِ سرا زور داتگ و آئی ءِ اے فکر و لیکہ مارا آئی ءِ شعرانی تہا باز جاہ گندگ بیت کہ کرد ءِ شاہیما گوں بچکاسش۔ کرد ءِ شاہیما گوں بچکاسش، گندگ انت کئے و کئے انت شر زانے۔ زند ءِ سرسبز و مزن پہناتیں گواش ءِ تہا کرد گورونڈیں کہیرا انت چہ درستاں برزتریں۔ عاقلی گپ و کاراں ابدالے۔ عاقلی گپ و کاراں ابدالے، نے گنوکے و نے کہ سارے تو۔ ناصر۔ عاقلی گپ و کاراں ابدالے، نئے گنوکے و نئے کہ سارے تو۔ کننت واز حدیث و جنتی گپاں۔ اے ساحر کہ استیں ادا فرق پیش دارگ ءَ، کردار ءِ و گفتار ءِ۔ ساحر چی گوشی کہ کننت واز و حدیث و جنتی گپاں، بلے کردارش جند ءِ بے ثوابی انت۔ حق زیری و دروگ و شتلی تاہت و ویرا۔ تئی کرداں تجب رنگیں و ثواباں دگہ ڈولے۔ حدیث و جنتی گپاں، بلے کردارش جند ءِ بے ثوابی انت۔ حق زیری و دروگ و شتلی تاہت و ویرا۔ تئی کرداں تجب رنگیں، ثواباں دگہ ڈولے۔ مراد ساحر ءِ وانگ و سرپد بیگ پمیشکا گران نہ انت کہ آ گوں ہمک روچی کارمرز بوؤکیں لبزاں کارمرز کنت و جہلیں فکر و لیکہاں گوں سادگیں درشان دابا بیان کنت۔ آ تری دوست ءِ دوری ءِ غم بہ بنت، راجی جیڑہ بہ بنت یا زند ءِ چست و ایر بہ بنت۔ ساحر ءِ درشان داب ہمینچو سادگ انت، ہمینچو ازمی حساب ءَ ہمینچو توانا انت ہم۔ اے شعر ءَ سیل کن ات۔ آ انارکانی سر ءَ اتکگ ءُ اوشتاتگیں ارس۔ آ انارکانی سر ءَ اتکگ ءُ اوشتاتگیں ارس، گوشئے مرواردے چہ قیمتی ہاراں کپتگ۔ شپ غمے گرانین ءَ گوازینت ہر وڑا۔ چنچو سادہ کہ شپ غمے گرانین ءَ گوازینت ہر وڑا، تو وتی گپ ءَ بکن چون بیتگے۔ و تپتگیں زرد ءِ گرمیں پاہاراں۔ تپتگیں زرد ءِ گرمیں پاہاراں۔ اتکگ انت چماں شیپ گرگ لوٹ انت۔ شپاں تہنائی ءِ یک شمیں آواز کئیت گوشاں۔ شپاں تہنائی ءِ یک شمیں آواز کئیت گوشاں، گمیگ ئے پرچیا اینچو بچار کہ تئی گورایاں من۔ اے گپ راست انت کہ ساحر ءَ کسانی ءَ وتی بنجاہی دمگ یل داتگ ءُ کراچی ءِ وڑیں جلگہیں شہرے ءَ وتی سرجمیں زند گوازینتگ، بلے آئی ءَ دمانے ہم چہ وتی بنکی ہنکین ءَ سست نہ کتگ۔ آ گوشیت، پشت بجنت ہپ پشتی ہنکین ءَ کسے۔ پشت بجنت ہپ پشتی ہنکین ءَ کسے، گاریں مرگ ءَ ڈنگراں روت رنگ بیت۔ پمیشکا ساحر ءِ فکر و ہیال، گپ و تران، چاڑ و شبین و ردانکانی تہا بلوچستان ءِ رنگ ءَ ما مرت کنیں۔ ڈیھ ءَ مان رتکگ انت باروٹی۔ ڈیھ ءَ مان رتکگ انت باروٹی۔ مئے دوار جاہ باریں چون بیت انت۔ ٹیٹلیں دوست ءِ تنگویں گوناپ۔ آئی ءِ ما تشبیہ آں کہ ٹیٹلیں دوست ءِ تنگویں گوناپ، مثل کمبانی ترونگلیں نوکاپ۔ او زمین ءَ براتی ءِ رنگ کت متراسی۔ زمین ءَ براتی ءِ رنگ کت متراسی کہ وہدے چاکراں گوارام لوٹ ایت۔ و ہمے کاڑ انت مئے ڈیھ ءُ میتگانی۔ ہمے کاڑ انت مئے ڈیھ ءُ میتگانی۔ زباد مان انت بلے پادش لچین انت۔ شعراں ابید ساحر ءِ آزمانکانی تہا ہم مارا بلوچستان ءِ کوہ، کچگ، موسم ءُ چست ءُ ایر گندگ کایاں۔ مراد ساحر نہ تہنا یک مزن نامیں شاعرے ات، آ یک انچیں آزمانکارے کہ آئی ءِ آزمانکانی وانگ ءَ پد ہمے ہیال کئیت کہ ساحر ءَ تہنا آزمانک نبشتہ بکتیں۔ سیاہوک ءِ واب، گرند ءُ گرمیں ساہگ آئی ءِ وانگ کرزیں آزمانکانی تہا شمار بنت۔ مراد ساحر ءَ وتی لبزانکی سفر ءَ میکسم گورکی، خلیل جبران، کرشن چندر ءَ ابید دگہ بازیں نامداریں آزمانکارانی آزمانک ہم رجانک کتگ انت کہ وانگ کرز انت۔ گڈسرا مراد ساحر ءِ ہمے گڈی کلوہ کہ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچاں اتحاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچاں اتحاد۔ جاہ جنیت چہ گرانیں وابا، دیدگانا پچ کنیت۔ شر وتارا ایندگہ راجاں گوں کیل و کچ کنیت۔ آجوئی ءِ روچ درتکگ، پر شما داتگ نپاد۔ اے بلوچاں اتحاد، پہ وشیں روچاں اتحاد۔ History maker Balochi.